خىتاي تاراتقۇسى سەيشىن تورى 14-يانۋار كۈنى شەرقىي تۈركىستاننىڭ ئىلى ئوبلاستى جامائەت خەۋپسىزلىكى خادىملىرىغا چېتىشلىق بىر دېلونى ئاشكارىلىغان. مەزكۇر دېلوغا ئائىت يېزىلغان ئۇزۇن دوكلاتتا سەككىز ساقچىنىڭ بىر خىتاي جىنايەت گۇماندارىنى ئىقرار قىلدۇرۇش ئۈچۈن ھەر خىل قەبىھ ئۇسۇللارنى قوللىنىپ، قىيناپ، ئۇنىڭ ئۆلۈشىنى كەلتۈرۈپ چىقارغانلىقى بايان قىلىنغان. ئەمما بۇ دوكلات ئۇزۇنغا قالماي تور بەتتىن ئۆچۈرۈلگەن. مەزكۇر دوكلات تور بەتتىن ئۆچۈرۈلگەندىن كېيىن، خىتاينىڭ ئىچى ۋە سىرتىدىكى ئىجتىمائىي تاراتقۇلاردا ناھايىتى كۈچلۈك غۇلغۇلا قوزغىغان. ئىجتىمائىي تاراتقۇلاردىكى ئىنكاسلاردا خىتاي تورداشلار ئاساسەن مەزكۇر دېلونىڭ خىتاي ئەدلىيە ئورگانلىرىنىڭ نەقەدەر قاراڭغۇ ۋە رەھىمسىزلىكىنى ئاشكارىلاپ بەرگەنلىكىنى ئوتتۇرىغا قويغان بولسا، ئۇيغۇر تورداشلار خىتاي ساقچىلىرى ئۆزىنىڭ مىللىتىدىن بولغان خىتاي پۇقراسىغا ئاشۇ دەرىجىدە رەھىمسىزلىك قىلغان بولسا، لاگېر، تۈرمىلەرگە قامالغان مىليونلىغان ئۇيغۇرلارنى نېمە قىلىۋەتكەندۇ؟ دېگەندەك ئىنكاسلارنى يېزىشقان. لاگېر شاھىدى ئۆمەر باككالى ئەپەندى بۇ ھەقتە سۆز قىلىپ، خىتاي ساقچىلىرىنىڭ ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مىللەتلەرنى ئادەم قاتارىدا كۆرمەيدىغانلىقىنى، ئەقىلگىمۇ كەلمەيدىغان ۋەھشىي ئۇسۇللار بىلەن قىينايدىغانلىقىنى بايان قىلدى. خىتاي دائىرىلىرى لاگېرلارنىڭ، يەنى كەسپىي تەربىيەلەش مەكتەپلىرىنىڭ تاقىلىپ بولغانلىقىنى ئېلان قىلغىنى 5 يىلدىن ئاشقان بولسىمۇ، ئوخشاش نامدىكى مەكتەپلەرنىڭ ھېلىھەم بارلىقى ئىزچىل ئاشكارىلىنىپ تۇرۇۋاتقان يىپ ئۇچى ۋە پاكىتلاردىن مەلۇم بولماقتا. مۇخبىرىمىزنىڭ بىر يىپ ئۇچىغا ئاساسەن ئېنىقلاشلىرىدا، ئىلى ئوبلاستىنىڭ قورغاس ناھىيەسىدىكى سۈيدۇڭ بازىرى ۋە ئۇنىڭ ئەتراپىدا ئىلگىرى 40 ۋە 50چە لاگېر بارلىقى، نۆۋەتتە بۇلاردىن ئاز دېگەندە ئىككىسىنىڭ داۋاملىق ھالدا ماڭدۇرۇلۇۋاتقانلىقى دەلىللەندى. 17-يانۋار كۈنى ئامېرىكا كېڭەش پالاتاسىنىڭ ماركو روبىيو، تىم كەين، جېف مېركېلى ۋە مارشا بلەكبۇرن قاتارلىق ئەزالىرى ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنغا خەت ئەۋەتكەن. ئۇنىڭدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۆتكۈزۈلىدىغان خىتاينىڭ كىشىلىك ھوقۇق خاتىرىسىنى ئۇنىۋېرسال قەرەللىك تەكشۈرۈش يىغىنىدا بلىنكېننىڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايىتىنى ئالاھىدە تىلغا ئېلىشى تەلەپ قىلىنغان. تۈركىيەنىڭ تۇنجى ئالەملىك ئالەم ۋەزىپىسى دەپ ئاتالغان ئالەم ساياھىتى باشلاندى. فالكون 9 راكېتاسى تۈرك ئالەم ئۇچقۇچىسى ئالپەر گەزەر ئاۋچى بىلەن بىللە ئالەم بوشلۇقىغا قويۇپ بېرىلدى. ئەجدىھا كاپسۇلى گەزەر ئاۋچى بىلەن بىللە ئىتالىيە ھاۋا ئارمىيەسىنىڭ پولكوۋنىكى ۋالتېر ۋىلالدى، شىۋېتسىيە ئۇچقۇچىسى ماركۇس ۋاندت ۋە ئامېرىكا ئالەم قاتنىشى ئىدارىسىنىڭ پېنسىيەگە چىققان ئالەم ئۇچقۇچىسى، ئىسپانىيە ۋە ئامېرىكا پۇقراسى مايكل لوپېز ئالگرىيانى ئۆز ئىچىگە ئالىدۇ. تۈركىيە 44 ياشلىق سابىق ھاۋا ئارمىيەسىنىڭ ئۇچقۇچىسى گەزەر ئاۋچىنىڭ ئالەم بوشلۇقىغا چىقىشى بىلەن تۇنجى قېتىم ئادەملىك ئالەم ۋەزىپىسىنى ئىجرا قىلدى. قازاقىستان كېڭەش پالاتاسىدا باھارنىڭ يېتىپ كېلىدىغانلىقىدىن بېشارەت بېرىدىغان ۋە تۈركىيە دۇنياسىدا مۇھىم ئورۇنغا ئىگە نورۇزنىڭ پۈتۈن مەملىكەتتىكى پائالىيەتلىرىدە يېڭى يىلنى تەبرىكلەشنىڭ ئورنىغا تەبرىكلىنىشى ئوتتۇرىغا قويۇلدى. 1-ئاينىڭ 18-كۈنى ئۆتكۈزۈلىدىغان كېڭەش پالاتاسىنىڭ يىغىنىدا پارلامېنت ئەزاسى ئەلى بەكتايېف يېڭى يىلنىڭ ئورنىغا نەۋرۇزنى تەبرىكلەشنى ئوتتۇرىغا قويدى. پەلەستىن سەھىيە مىنىستىرلىكىنىڭ غەززەدىكى باياناتچىسى ئەشرەف كۇدرا ئىسرائىلىيەنىڭ غەززە رايونىغا 104 كۈندىن بۇيان داۋاملىشىۋاتقان بومباردىمانلىرى توغرىسىدا ئۇچۇر بەردى. 7-ئۆكتەبىردىن باشلاپ ئىسرائىلىيەنىڭ غەززە رايونىغا قىلىنغان ھۇجۇمدا قازا قىلغان پەلەستىنلىكلەرنىڭ سانى يېقىنقى 24 سائەت ئىچىدە 172 كىشى ئېشىپ، 24620گە يەتتى.